سلام كبرات تخاتلتي داسنا اكسترا نلومي شوعة ميازيا كلتشحن عسران سلستنا بستدالو زيناتات لعلو سب مز فدرال ايتيبيا نام مقلقات يوم مهلاوم شفرا مرغب كينات روسيا كأيح بحر مبصحن ابي ايتيبيا عدد زكايد زلو وتهدراوين اززت ايرترا مسحلقه ستاف سراويت فدرال ايتيبيا زغبرو ركبن زتوهب مغلصتاتن اب كلل امحرا امونغو سراويت فدرالن فلي حيل اتكلن ناب تخص استسغغر وطره تفطيرو مهلاو مغلاصون بريزيدنت فرنسا ايمانويل ماكرون ناب تشاينا غير وزل مبصحن كالن زتقاللك خونيو ابزا چانل دما ناي وتر تخاتاتلتن مخان سبسكرايب كتغبرون نتناي دول ملكت كتوقون بخبر يعدمكم سبب سلطان فدرالو منغستي ايتيبيا بزعبتي بسنكو كينا زتقوارص كونتات تمرت كلل تግራይ نمزرب مقلات يوم اتب منستر ديتا لعلو تكالات تمرت ايتيبيا دكتور ساميل كفله زمرح جوجله مسامر رحه بيت صحفت تمرتن لعلو تكالات تمرتن تግራይ تراخيبو بسنكو كينا زعنوه سرعه تمرت تግራይ ناب نور ملاس ابزخول عمام كزت مخانو منغستاو معكن زينا تكلل حبيرو افلما هو رحدار كل تشحن عسران استولعو كينا تግራይ اب تكلل سفيح مفنقالن عنوتن زركبو كبي سب او قلولو مسعابي بمليونات زغصر قلعو كاب تمرت كم زبخورون مجمرتا غزي قداماي درجه كجمر زنبرم عسرتات اشحاد دما تمرت كم استحرم صبصبات يغلصو بزحات ابيات تمرتون بتكينات عنين اتن زترافاون معقوب تفنقلت كوينن صنحلو كونتات يزلا بفلاي كم معرب تግራይ دوب تግራይን سمين معرابن زتفنقلو محبرسبات زاغيتنا مربتهم كم زي تملسو سب مز اتكلل كغلصو صنيحم يوم لعلو التكالات تمرتون نور مسرح تمرت زاغيت اي جمرنا لوا ابز حلف ورحي حلفي قدايات تمرتي تكال هصانات ود حورات هاجرات چانس بريغيس ابزهاب حبريتا بملؤ سرعه تمرت تግራይ فريسيو ابز حلف عمت 2022 حمله جميرو 2.3 مليون هصانات كاب تمرت وصاي كوينم አለው ክብል ተዛሪብ ነይሩ መሰረት ውዕል ሰላም ፕሪቶሪያ ኣብ ትግራይ ምርጫ ክሳብ ዝካየድ ነትክልል ክመርሕ ዝተመሰረተ በጌታቸው ዝምራሕ ግዚያዊ ምሕዳር ትማሊ 5 መጋቢት ብዕሊ ስልጣኑ ተረኪብዩ አባል እቲ ሓድሽ ካቢነ ዝኾነ ሓላፊ ሴክሬታሪት ትልምስ ግር ማሕበራዊ ልምዓት ትግራይ ፕሮፌሰር ክንደያ ገብረ ህይወት حلافي بيت صحفة تمرت تግራይ دكتور كيروس غوعش بريزيدنت يونيفرسيتي مقله دكتور فانا حاغوس بريزيدنت يونيفرسيتي عدغرات دكتور زايد نغاشن كالوتن امرارحن مستم سب مز فدرال بمرغب يلازو بلو فدرالو منغستي نتا ادس كيلو صنح باجت كلل تግራይ كسودو تثبيتي يغبرلو بسنك مقراص باجت اشحات ممهران زركبوم سرحتنياتات منغستي نلعل 2 عمد دموس كم زي تخفلم يغلص ممهران يونيفرسيتي كيترفو اب حما كونتات وديقم نيرم يوم اغلغلوت بانك مولو بمولو تقارص بمنبارون نتخونتات اغاديد ويو مبصح نايزوم سب مز فدرال ابت كلل تمرتاو نطفتات ناب نور زملسلو كونتات نمقلطاف حاجاز كخون تثبيت يغبرلو شفرا مراقب كينات روسيا اودب جيبوتي كم زقنيا تحبيرو غازيطا روسيا توداي اب زقربت تصبصب ادميرال غوروشوفن كمان بزتبالا كلت عبيت مراقب كينات زتمرحه اتي شفرا ب 26 مغابيت ناب ودب جيبوتي دحر مصقع ابتا هاجر نسالست كم صنحه اراغاغيصا مستن مراقب زمصو وتهدرويان مكوننات مسجبوتاويان مزانون بمرخب امت حجاز زتكوره ميت كم زكايدو امباسو روسيا اب جيبوتي بوغونو اب زرغحو ناي تويتر ملختي افليطلو علامه عدد اتن مراقب بقندو اب زوبا قيح وحس من قصقاس بحر نمرغاص بزملكات مسجبوتي ميت نمغبار مخانه زنصرتي امباسي نغر منقدو زندنا كلتيان هاجرات بسلسته ميازيا 1978 زجمرلو مبل 48 عامتو نمذكار مخانه تقيسو كم زفلت اب جيبوتي قوامي وتهدراو معسكرات امريكا فرنسا طليان جابان كم زله يفلط اب قيح بحري قوام مدبر حيل بحر اتناد زلا روسيا بوغنا من السودان ايرتران جيبوتن تمايات كم زلا كحبر صنيحيو منستر غدايات وصاي ايرترا عثمان صالح روسيا مزنو سيرجي لافروف ابز حلفه ورحي اب كتما سوچي تراخيبو كمايات انكلو منستر غدايات وصاي جيبوتي محمود علي يوسف بوغنو زحلف عمت اب ورح سنه نتمسسال زته نابتا هاجر جيشو منبارو ايرسعن روسيا بجكاتا اب قيح بحر تقوامته زلا مهناص مدبر حيل بحري اب كالئ كفله اهغور افريقاون وتهدراون بوليتيكاون صلواتاتن مسفح زعلمه بمنستر وصاي غدايات سيرجي لافروف بزمرح غوجل لغيرا بتتغاغم عدد تكايد مهلاوي فلط ابي ايتيبيا عدد زغبر زلو وتهدراو لوخ ايرترا بستفلالي بوتاتات ككايدو زغني مبصح بمقصال مس حيال سب مزت هاجر تراقيبو اتبع حلافه تكال هاجر ودحنات ايرترا برغادر جنرال ابرها كاسا زمرح حيال ازاز سراوي زحقف غجله مسل علوت وتهدراوين ازاز ايتيبيا كم استزراربه مع كان زينا ايتيبيا حبيرنا لوا اب كباب دوبات كلتيان هاجرات كوم دما اب تزلو ناي سلامن صتان كونتات اب قمت بمئتاو بزعبه بحبار كسرحلهم زغبا غدايات تلازيبهم امردا مبصحهم نوتهدراو منچታት ايتيبيا
ኢትዮጵያ በመጥቀስ ማዕከን ዜና ተሃገር ሓቢሩ በጀካዚ ብላዕለዋይ አዛዝ ሰራዊት ኢትዮጵያ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ንኽብርቶም ወታደራውያን አዘዝቲ ናይ ድራር እንጉዶት ከም ዝተገብረሎም ሚኒስተር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ሓቢሩሎ ብድሕሪት ምስተዋግአና ህዝቢ ኤርትራ ሰራዊቱን ንዝገበረልና ደገፍ ፈጺሙ ክከሓስ ኣይከኣልን እዩ ኣመዛግብቲ ታሪክ ከዓ ተሰኒዱ ክነብር እዩ እቲ ዝተፈጠረ ምሕዝነት እውን ብዝኾነ ሓይሊ ክስበር ዘይክእል ክብል እውን ብርሃኑ ጁላ ተዛሪቡ ብወገን ኢትዮጵያ ግን ብዛዕባቲ ፊልድ ማርሻል ዝበሎ ይኹን እቲ ናይ ድራር እንጉዶት ዛጊት ዝወፅእ ሓበሬታ የለን ሰራዊት ኤርትራ ኣብ ጎኒ ፌደራላዊ መንግስቲ ተሰሊፉ አንጻር ሓይልታት ትግራይ ብዝተኻየደ ኩናት ትግራይ ምስታፉ ይፍለጥ ውድብ ሕብራት ሃገራት ሰራዊት ኤርትራ ዝርከቦም ኩሎም ተሳተፍቲ ሓይልታት ናይቲ ኩናት ገበናት ኩናት ዝርከቦ ከቢድ ምግሃዝ ሰብኣዊ መሰላት ፈጺሞም ክብል ከሲሱ ነይሩ እዩ እቲ ግጭት ብመሰረት ኣብ ፈለማ ሕዳር 2022 ኣብ ደቡብ ኣፍሪቃ ዝተበጽሐ ቀዋሚ ምቁራስ ተጻቦታት ድሕረ መብቅዑ ዝሓለፈ 5 መጋቢት ግዚያዊ ልፍንታዊ ምምሕዳር ትግራይ ብወግዒ ተመስሪቱሎ ከም ዝከር እቶም ኤርትራውያን ሰብ መዚ ብሶሉስ ናብቲ ኣብ ከባቢ ከተማ ቢሾፍቱ ዝርከብ ቀንዲ ማዓስከር ሓይሊ ኣየር ኢትዮጵያ በጺሖም ነይሮም እዮም አዛዚ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ጀነራል ይልማ መርደሳ መግለጺ ሂቦም ነይሩ እዩ በጽሕፈት ጉዳያት ኮሙኒኬሽን መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ኩለን ክልላት ፍሉይ ሓይሊ መሊስካ ናይ ምውዳብ ዕማም ይስራሕ ከም ዘሎ እንተኾነ ኣብ ክልል ኣምሓራ ዕንቅፋት የጋጥሞ ከም ዘሎ ገሊጹ ምዝ ኣተሓሒዙ ኣብ ክልል ኣምሓራ ኣብ ዝርከባ ዝተወሰነ ኣሃዱታት ፍሉይ ሓይሊ ዕማምን ዕላማን ዳግመ ውደባ ብግቡእ ዘይምርዳእ ብኻልእ ወገን ድማ ኣሰጎምቲ ኣጀንዳ ጥፍኣት ኮነ ኢሎም ወረታት ሓሶት ብምግዋሕ ነቲ መስርሕ ይዘርግዎ ኣለዎ ክብል እቲ መግለጺ ይሕብር ኣብ ክልላት እቲ ሃገር ዝተወደበ መሓወር ፍሉይ ሓይልን ንዝዓጠቑ ኣጽዋርን ንዓመታት ከዛርብ ጸንሒ ኮይኑ ምትዕራይ ክግበረሉ ብዝተፈላለዩ ወገናት እማማ ሓሳባት ክቐርብ ጸኒሑ እዩ ዳርጋ ኣብ ኩለን ክልላት እቶም ሓይልታት ኣብ ዝሓለፈ ዓመታት ብዓሰርታት ኣሽሓት ዝቑጸሩ ዕጡቓት ወዲቦም ካብ ስሩዕ ፖሊስን ሓይልታት ጸጥታ ከባብን ፍልይ ዝበሉ ወተሃደራዊ ስልጣናታት ክህቡን ዝተፈለየ ኣጽዋር ክዓጥቁን ጸኒሖም እዮም ኣብዚ ቀረበ እዋን መንግስትን ንክልላዊ ፍሉይ ሓይሊ ኣብ ትካላት ምክልኻል ሃገርን ጸጥታን ፌደራልን ፖሊስን ካልኦት ሃገራዊ ትካላት ጸጥታን ክውደቡ ወሲኑ ይሰርሓሉ ከም ዘሎ ይዝግለጽ ካብ ሓደ ነበርቲ ክልል ኣምሓራ ዝተረኽበ ሓበሬታ ከም ዘመልክቶ ኣብቲ ክልል ትማሊ ዘይተለምደ ምንቅስቃስ ሰራዊት ፌደራልን ፌደራል ፖሊስን ተራእዩ ኢሎም ካብ ርእሰ ከተማታ ክልል ባህርዳር ናብ ከተማ ጎንደር ዝወስድ መንገዲ ንዝተወሰነ እዋን ተዓጺ ከም ዝነበረ ዝገለጹ እቶም ነበርቲ ሓይልታት ጸጥታ መንግስቲ ፌደራል እውን ኣብቲ ከባቢ ብብዝሒ ከም ዝተራእዩ ገሊጾም ነበርቲ ኣብ ዝሃብዎ ሓበሬታ ኣብ ሰሜን ወሎ ከባቢ ቆቦ እውን ንሓጺር እዋን ድምፂ ተኹሲ ከም ዝተሰምዐን ኣብ ልዕሊ ነበርቲ ስምባድን ፍርሕን ከም ዝፈጠረ ገሊጾም ስሞም ክግለጽ ዘይደለዩ ክልተ ነበርቲ ምኽንያት ምዕጻው ጽርግያን ንሓጺር እዋን ዝተሰምዐ ተኹስን ካብ ምግማት ወጻኢ ምኽንያቱ ብዕሊ ከም ዘይፈለጡ ሓቢሮም ኣለዎ እዚ እማመ ካብ ዝተፈላለዩ ውድባት ደገፍን ተቃውሞን ዝረኸበ ኮይኑ ብሄራዊ ምንቅስቓስ ኣምሓራ ዝበሃል ሰልፊ ወይ ኣብን እቲ ውሳነ ጭቡጥ ኩነታት ኣብ ግምት ከም ዘይእተወን ኣድላይ ዘተ ከም ዘይተገብረሉን ብምንቃፍ ናይ ተቃውሞ መግለጺ ኣውፅኡሎ ኣብን ኣብ መግለጺኡ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ኣብ መንጎ ፍሉይ ሓይሊ ትክልልን ሓይልታት ጸጥታ ፌደራልን ከቢድ ወጥሪ ከም ዘሎ ሓቢሩ ፕሬዚደንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮን ንቻይናዊ መዘንኦ ሺ ጂንፒንግ ንኩናት ሩስያ ኣብ ልዕሊ ዩክሬን ደው ኣብ ምባል እጃሞ ከበር ክጽውዑ ንሩስያ ናይ ምርድዳእ መንፈስ ኣምጺኻ ኩሉ ኣብ ሓደ ጣውላ ይህምህን ኢሉ ክላዘብ ንምግባር ብዘለካ ዓቕሚ እተኣማመን የክብል እውን ንሺ ጂንፒንግ ፕሬዚደንት ማክሮን ተዛሪብዎ ሺ ጂንፒንግ ብወገኑ ቻይናን ፈረንሳይን ናይ ዓለምና ሰላም ምውሓስ ክእለትን ሓላፍነትን ከም ዘለወን ኣረዲዩ ይኹን እምበር ሩስያ ኣብዚ ሕጂ እዋን ንሰላማዊ ምርድዳእ ዝኸውን ጠመተ ከም ዘይብላን መጥቃዕታ ከም እትቕጽልን እያ ኣፍሊጣ ማክሮን ናብ ቻይና ኣብ ዘካየደ ዘሎ ናይ ስራሕ ምብጻሕ ድሕርቲ ንወራር ሩስያ ኣብ ዩክሬን ኣይኮነትን ዝብል ቅሬታ ምዕራባውያን ዘስዓቦ ዝለሓለሐ ርክብ ቻይና ምዕራባውያን ይዝካየድ ዘሎ ኣብዚ ጉዕዞ ኣብ መንጎተን ክልተ ሃገራት ንዘሎ ንግዳዊ ምልውዋጥ ንምድልዳል ዝፅዕር ማክሮን ንሓላፊት ኮሚሽን ሕብረት ኤውሮጳ ኡርሱላ ፎንደር ላይን ምስ ኣመራርሓ ቻይናን ዓበይቲ ወከልቲ ንግድን ኣብ ዝርብ ክትሳተፍ ዓዲሙ ኣሎ ቅድሚ ናብቲ ሰበስልጣን ቻይናን ፈረንሳን ግልጽን ምሕዝነታውን ክብሉ ዝገለጽዎ ኣብ ዕፁ ማዕጾ ዘካይድዎ ዝርብ ምምርሖም ማክሮን ብሓሙስ ድሕሪ ቀትሪ ኣብ ቤጂን ዝተረቐቐ ምርኢት ወተሃደራዊ ሰልፊ ቀሪቡሉ እዩ ኣብቲ ድሒሮም ዝሃብዎ ጋዜጣዊ መግለጺታት ድማ ቻይና ንዘተ ሰላም ተጣበቕን ፖለቲካዊ ፍታሕ ትደልንያ ብምባል ማሕበረሰብ ዓለም ርትዓዊ መክታእ ክግበር ጸዊዑ ሩስያ ኣብቲ ንቤላሩስ ምስ ሃገራት ኔቶ ዘደውባ ምዕራባዊ ኣከባቢ ኒውክለራዊ ኣጽዋር ክትጥቀም መደባት ከም ዘለዋ ንዝገለጸቶ ድማ ካብ ከምዚኢታት ክትቁጠብ ኣስሚሩሎ ማክሮን ዩክሬን ተወሪራ ክሳብ ዝሃለወት ውሕስትን ርግእትን ኤውሮጳ ክትህልወና ኣይከኣልን ብምባል ብፍላይ ድማ ኣባል ባይቶ ጸጥታ ውድብ ሕብራት ሃገራት ንቻርተር ናይቲ ትካል መጥሓሱ ቅቡል ኣይኮነን ኢሉ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم